جی مهربانك زیبدارینگا هیتو گپین کچاری ٹکل مهربانه تے اسنا حبت بخیر کیا وما کنو میں خبر ہے کہ انو نہ زیبدارینگا ننا کچاری سرحال نہ نارے گدرنگو کا وقت نہ ارا کی ہیتا کرے ارا کی گدرنگو کا وقت ٹی ننا سرسوبی کو ننا غلطی کو افتے انن انتھی تسہیل کریں مهربانه کگا کنن گدرنگو کا وقت نہ ہیتے کن تو کلن زیبدارینگا ہیت دارے کنن تا ارا کسک تے پو مرنک کہ کنا گدرنگو کا وقت ٹی بازنگا غلطی کرین مسنو بازنگا سرسوبی کم کنیان مسنو یہ راڑے غلطی کریٹ یہ را ورڈ تینا کارے میں کریٹ کی کنیان غلطی مسر اور یہ را جوانی ٹی تینا کارے میں کریٹ کی سرسوب مسوٹک مہربانہ کگا کی نن دا گڑائے تینا سوچ نہ صلاحیت جوان کرنے کے مہرین تو ننے دا اسی ہندونو آگائی اسے تینگے ٹی کنی تینے برو کا وقت ٹی امر تیار کیسے بازنگا بندگا کندو نریٹ کے ارا تینے مونجا کیرے ارا تینے کیرے نا دا گڑاتین اس تے تینا خراب کیرے کہ بس کنے نسی غلطی اس مسک ماضی ٹی دس ای کسے مو پری تینا خنت ترکی و تولی و تو کن تو ولدا دونوں حادثہ کیا دونوں مشکلات ولدا کنیا مفرور آخا انسان نہ زند ہر دینا دے پدے اسی ناسی گڑاز تینا حرکت تیان تینا ہمو عملان تینا ہمو کرداران مخلوق تو طولو کا کچاری ان سبکیل کے گک مہربانک نن بازنگا جاگتے دا گڑا تو پان کہ زند کیرے نا مشکل لرے ولی نن دا گڑا انتے پو مفن کی زند نن تینٹ مشکل جوڑ کرے نونک نن بازنگا جاگتے دا گڑا اصول اوپن کہ یرا کارے میں کرننگ ٹیوٹ اوٹی کنا عمل انتصرے یرا ورٹوت سوچ خلنگ ٹیوٹ یرا ورٹ ہمو کارے میں تینا کرننگ ٹیوٹ کن کہ ہمو کارے میں انت اہمیت تستحق اور انت اہمیت تستحق مہربانہ کگا کہ نن سوچ خلین اسے باز زبردست باز گچینو ہی تسینا کہ ای تینا ماضی نارا فیصلاتی کریٹ اوٹی کلن گچیننگا فیصلہ کنا انتسس یہ او دیاتی خبر ننا زندگی اللہ رب العزت نن کے اسے باز زبردست تو کیرنا حکمت عملی پارے انت گڑا سن پارے مچا ننے توفیق آتے عطا کرنے کی نن ارا گڑا یاد تخین کے نرا گڑا گیرام کرنے کے ولی دم ارتو مکارے ماتے ٹی اگر نن مچٹ تینا ذہن نہ استعمالی کے دا گڑا نزیا کہ کنے ارا گڑا تے یاد تخوئی یرے سبق کمبر ارا گڑا تے کنے یاد تخوئی یرے تینا سرسوبی نہ وڑٹ مہربانہ اگر عید کے وقت کیسے انسان اس تینا کارے مس شروع کی کو نہ کارے مٹی اوٹ کی مشکل اکبر رو اسی نہ تجربہ او بندہ کا سرے او نہ تجربہ اوٹو اللہ وکا مو وقت ارا وقت او کارے میں شروع کرے تو اگر انسان ان غلطی اس مسک تو ان مسک نی ہمو غلطی ارا وقت کریس اوٹی ارا عمل آتی کریس ارا کردار آتے نی خناس ارا ورنہ کارے ماتی نی کریس ہمو گڑاتے نی تین تو اسے جاگا سے لکھ اور ہمو گڑاتے نی ولدہ ریپیٹ کپیس انسان نہ زند باز گچین و زند سرے اگر انسان پو مرتے انسان نے اللہ رب العزت ہر جگہ ہر ورنہ تعلیم ادا کرنے نے اللہ پاک ہر جگہ انسان کی رہنمائی کرنے کہ او بندغ امر ارا جاگا تے رہنمائی تھی اگر اداڑے ہیت کے وقت ایسے بعض سوچ نام ہی تے کرننگ ٹیوٹ عمل نام ہی تے کرننگ ٹیوٹ کردار نام ہی تے کرننگ ٹیوٹ انسان نہ ماضی تو دانا سے بلو تعلق سرے اگر انسان دا ارتو مگڑاتے سوچ خلے کہ کنے اراڑے ارا کارے میں کرو یہ ارا کارے میں ای بلدہ ریپیٹ کپر مہربانہ اگر انسان ای مالوم دانا مثالے تے سٹ کے ای گاڑی چلے فی وک یا ای پندم کا وک اسی کسر اسرے کہ کنا ہردے نہ ہمو کسر ارے کنے خبر ارے اراڑے کھڈ سرے اراڑے جمپ سرے اراڑے کرے تینے گاڑی سلو کرو یا اراڑے سپیڈ بریکر سرے اراڑے کنے اراوٹ ہنو یہ دا مچا گڑا کنے یاد میں بلے اگر پوسکننگا بندغس ہمو کسرن ہمو گلیاں گدریں گے تو ات خبرت مفک او دا گڑاتے پو مفک اوڑن خواہ مخواہ غلطی اس مرک اندون اگر اسی بندغ وار وار ہمو غلطی تے کے تینا زندٹی ہمو کسران وار وار ہننگٹی اوت خبر ہے کہ دار ڈوک کستمو کری داٹی اڑینگن کیو اوت خبر ہے کہ داڑے اسی کھڈ سرے داٹی تمنگ کیو ولدا ہم او تینے بچائے فنگٹی اب تو دانا مطلب ہندا ارے کہ او تینا دماغ نہ تینا عقل نہ کارے میں استعمال کرنی گٹی اگر تینا عقل استعمال کے تو اللہ پاک او نہ ہمو گدرنگو کا وقت ٹی اسی بصیرت سوڑ کے تخانے اسی حکمت عملی سوڑ کی تخانے او تینا ہمو سوچ تینا ہمو حکمت عملی تو اوار امر پین جوان کرنے کی ایدہ وقت اگر پاوک کی دا سکن نرا دور ٹی ارینک او دے پدے کہہ رہے نا ماڈرنائز مننگٹی او دے پدے کہہ رہے نا پین زیادہ مونا ہننگٹی مخلوق سرسوب انگا پین سرسوب مننگٹی ارا کے بیوسک عرفت عقل نہ تینا استعمال کرننگ بفکو بیوسک پین شیف تمی سکننگٹی وجہ انت سرے کہ نن تینا خانتے تارمٹی تخانو نن تینا خانتے تر کرینو ننیچس رویف ننیچس کرویف آخا ننے منجا مرویف نا امیدی کلن زیب دارنگا گڑا کے دارے کہ انسان تینا امید تو نوار وار مونا پیشتم میں نا امیدی انسان پین شیف بیٹک انسان
سرسوبی آنم شیف کی گک انسان نہ ہمو سوچ نہ صلاحیت آتے ختم کی کیراٹی اوتی نہ پین جوانو عملس کرنی کے جوانو کاریمس کرنی کے اگر نن دا مچا گڑاتے دا سپو متون تو وقت نن تو مفروی گڑا نن پو مرونک تو انت فائدہ مہربانک دا ارا گڑا کہ ننا ماضی ٹی ننا گدرینگو کا وقت ٹی ارا کاریم نن کرن یا غلطیس کرن یا جوانو کاریمس کرن ارا غلطی کو ننا اوفتیان نن سبق حاصل کن اور ارا کی ننا جوانی گا سرسوبی گا عملہ کرن او تی پین کریٹیوٹی اتن او ٹی پین جوانو عملہ تی کن پین سرسوب مرینک